وقت اللہ ءِ بلائیں نعمتے۔ مئے شمئے زندگی ءِ سیکنڈا چہ بگر منٹا تک، منٹاں چہ بگر گھنٹہاں تک، گھنٹہاں چہ بگر روچاں تک، روچاں بگر داں کہ ماہاں تک، ہفتگاں تک، ہفتگاں بگر داں کہ ماہاں تک، ماہاں بگر داں کہ سالاں تک۔ ہر قسمیں منظمیں، مرتبیں معمولات انسانی کہ است، آہانا ضرورت کہ آ محفوظ کنگ بہ، آہانی تنظیم و نظام الاوقات بنائینگ بہ بی۔ لہذا اللہ تبارک و تعالی روز اولا کہ آزمان عرش برین جوڑ کو، سرزمین جوڑ کو، ہما روچا چہ اللہ تبارک و تعالی زمین و آسمان پیدائش گوما گوں سال 12 ماہ مقرر کو۔ سبحان اللہ۔ ماہ مقرر کو، 12 مقرر کو۔ اللہ بھی گوشی من 12 کتگا۔ سال 12 ماہ ہی کیا کتگا؟ سال 12 ماہ ہی اللہ کتگا۔ و اللہ درائینت ماہانی حساب 12 ہی، من اللہ زمین و آسمان پیدا کنگے روچا من بنائیں تو مقرر۔ ہما روچ ربا درائینت، ان عدت الشہور، یقیناً ماہانی حساب چنچکیں شما سرپد بہ بے۔ قرآن گوشگائیں، مولائے ذوالجلال گوشگائیں، شما سرپد ماہ چنچکاں، من منی مولائے ذوالجلال گوشتگوں۔ ان عدت الشہور عند اللہ 12 شہرا۔ یقیناً ماہانی حساب، ماہانی تعداد 12 ماہ انت۔ فی کتاب اللہ، اللہ نبشتہ توکا، لوح محفوظ توکا، مکتوب توکا، روز اولا کہ اللہ تعالی نظامارا بنائیں، نظامانی توکا سال 12 ماہ مقرر فرمائیں کہ سال توکا 12 ماہ۔ ربا درائینی، یوم خلق السماوات والارض۔ اے زیکو پیرگی حبرے نہیں، داں ہما روچا دنیا جوڑ بوتا، مولائے ذوالجلال سال 12 ماہ مقرر کتا۔ بلے گپے یاد بدار، منها اربعة حرم۔ ایشانی توکا چار ماہ چی است کہ آنا گوشا محترمیں ماہ۔ یکی رجب ماہ انت، یکی ذوالقعدہ ماہ انت، یکی ذوالحج ماہ انت، یکی محرم الحرام ماہ انت۔ اے چار ماہانی نام انت ماہ حرم، اشہر حرم، محترمیں ماہ۔ چار ماہ انچیں است کہ اللہ شرف داتا اشاں۔ حقیقت گپ چونی ایشی۔ رجب ماہ چی فضیلتی یک سلسلہ جاری ہے، رجب چی، رجب چی یک سلسلہ شروع انت۔ چیزی روچ گوست گو بیائے گوشی برات شپیں بابرکتیں روچ۔ لہتیں روچ گوست گوشی بیائے معراج شپیں بابرکتیں شپے۔ لہتیں روچ گوست گوشی بیائے رمضان بابرکتیں ماہے نیکیں۔ پدا لہتیں روچ گوست گوشی بیائے بابرکتیں رمضان آخری عشرہ۔ پدا لہتیں روچ گوست گوشی بیائے کہ لیلۃ القدر بابرکتیں شپے۔ پدا لہتیں روچ گوست گوشی عید الفطر بابرکتیں روچے۔ پدا لہتیں روچ بو گوشی بیائے شوال شش روچ فضیلتے۔ پدا لہتیں روچ گوست گوشی بیائے ذوالقعدہ بابرکتیں ماہے کہ نو حج تیاری شروع ہے، احرام شروع ہے۔ پدا لہتیں روچ گوست بیائے ذوالحج بابرکتیں عشرہ آتکا۔ پدا لہتیں روچ گوست بیائے نو عید ذوالحج مزنیں عید بابرکتیں قربانی روچے۔ پدا لہتیں روچ ات گوشی دگہ محترمیں ماہے اتکا کہ آئی نام اللہ ماہ۔ سبحان اللہ۔ آئی ماہ، آئی نام اللہ ماہ۔ اور آئی نام محترمیں ماہ، شرفداریں ماہ، محرم الحرام، شرفداریں ماہ، اے ماہ نام اللہ ایر۔ تو لہذا حقیقتاً رجب ءَ چہ یک سلسلہ شروع ہوئی، داں کہ سلسلہ آخری کڑی ہمیچو اتکا مرچی سریں ادا۔ روزانہ یک فضیلتے، آئے دن یک شانے، ہر ہر روچ توکا اللہ تعالی رجب دائرہ چی فضیلت دائرہ، رجب چی دائرہ فضیلت شروع بی، داں کہ آہاں آہاں محرم الحرام کور۔ محرم الحرام سکیں بلائیں شانی اللہ تعالی، سکیں بلائیں، بے انتہا بلائیں شرفی اللہ تعالی شروع دات۔ اول نمبر تو شو اللہ فرمائتا چار ماہ عزت داراں، محترماں، شرف داراں، ایشانی توکا یکے نامی محرم الحرام۔ دومی نمبر ءَ اے ماہ ہما بابرکتیں ماہ انت، تنا مسلمان بھی نہ، تنا رسول پاک صلی اللہ علیہ وسلم شریعت بھی نہ، تنا قرآن مجید، فرقان حمید، عظیم الشان نہ، تورات ہم ایشی شان قائلیں، انجیل ہم ایشی شان قائلیں، زبور ہم ایشی شان قائلیں، دین موسوی ہم ایشی شان قائلیں، دین عیسوی ہم ایشی شان قائلیں۔ در روز اولا حضرت آدم علیہ الصلوۃ والسلام شریعتاں بگر دا کہ محمد عربی صلی اللہ علیہ وسلم شریعت تک ایشی احترامی است۔ درساں گوشتا ایشی احترام، درساں کتا ایشی احترام۔ مستریں زنڈتریں شانا بچار کہ اللہ سال اولی ماہ کت۔ سال ابتدا میں ماہ مبارک بی، محرم الحرام۔ ما عرض کو کہ اے معمولات نظامی کہ منی سالانی، روچانی، وقتانی، ساعتانی، ہفتگانی اور ایشی یک مقرر تاریخی بی۔ ایشی ءَ گوشاں، اے اندازہ ترتیب دیگ ءِ نام تقویم، عربی اش تقویم گوشاں۔ عربی ایشی نامی تقویم، اردو ایشی نامی نظام الاوقات، ہندی ایشی نامی جنتری، انگلش ایشی نامی کیلنڈر، درس یکیں چیز۔ مشہور و معروفی تقویم کہ مئے کرا رائج آئے، تقویم سن عیسوی و تقویم سن ہجری۔ وقت مقرر کنگے، یاد کنگے انسانا ضرورت ہے وتی زندگی معاملاتاں۔ وہدے کہ اسلام و دین شنگ و تالان بو، دنیا چپ چپا، راست و چپ، اے نیمگ و آ نیمگا، مشرق و مغربا، ضرورت بو کہ خط کہ نبشتہ کنگ با، یک سر را دیگ بی، ایشی سر تاریخ نبشتہ بی بی، تاکہ یکے بزان کہ اے کدگی را داتگیں خط ہے۔ عیسائیاں عیسوی اختیار کو، مسلمانانا شروع آ نبوت سالا را حساب کو تو گوشت، نبوت انچو سال ساری، نبوت انچو سال بعد۔ واقعہ فیل کہ ابرہہ بلائیں واقعہ پیش ات، اللہ تعالی ابرہہ کہ کعبۃ اللہ شریف پروشگا پارٹی بنائیں یاد، اللہ تعالی تباہ و برباد کو۔ آ روچ ہم مہلوکاں یادا، بازینا ہمیں گوشتگا کہ واقعہ پیلا چہ انچو روچ ساری، واقعہ پیلا انچو وقت ساری اے واقعہ بوتا، واقعہ پیلا انچو وحدہ بعد اے واقعہ بوتا، ایشی را بنیاد بنائیں۔ داں کہ چلتے چلتے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ نبوت رسے، بازینا پد نبوت را کہ وتی بنیاد بنائیں۔ نبوت انچو سالا ساری پلان واقعہ پیش اتکا، نبوت انچو وحدہ بعد اے گپ بوتا۔ اے وڑا ماخوذ کو۔ لیکن وقت کہ زیادہ گوزان بو، دین و شریعت کہ سک شنگ و تالان بو، مسلمانانا باقاعدہ یک تاریخ ضرورت بو۔ سیدنا حضرت عمر رضی اللہ تعالی عنہ زمانہ ہا اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین نے یکجا کو، مشورہ کنگ بو کہ مارا یک تاریخ مسلمانانی بندات کنگی، یہ تاریخ بندات کجا چی بی بی؟ شما اے بابت چی گوشی؟ مختلف رائے ات اصحاب کرام کبار رضوان اللہ تعالی عنہم اجمعین آنی۔ گڑا شریں صورت و ہمیں بچتا کہ ہما روچا رسول پاک صلی اللہ علیہ وسلم مکہ یلہ دا مدینہ شریفہ آت، راحت زندگی شروع بو، دین شروع بو، دین غلبہ شروع بو، اسلام شرف شروع بو، ہما روچ شروع بو۔ بس فیصلہ بو کہ واقعی ہمیں مناسب ہیں کہ شدو دین شرف پہ مان۔ کہ اے روچا چہ دین شنگ و تالان بوتا۔ اللہ تعالی دین ءَ را یک شریں ریاستے داتا، مسلماناں بہترین ریاستے داتا، ممتاز معاشرہ و زندمان و سوسائٹی داتا۔ اے تاریخ گڑا ہما روچا چہ ہمے تاریخ زورگ۔ ہما روچا چہ تاریخ زورگ بو، سن ہجری ہر جگہ نوشتہ۔ مرچی محرم الحرام ماہ انت، 1947 ہجری۔ ایشی معنی گڑا چی بو؟ رسول پاک صلی اللہ علیہ وسلم ہما روچا مکہ چی درتکا مدینہ شتا، آ روچا بغیر داں کہ مرچی تک چنچو سالیں؟ 1447 سال۔ 1447می سال رسول پاک صلی اللہ علیہ وسلم بابرکتیں ہجرت آ کہ مکہ شریف ءَ یلہ دا مدینہ شریف ءَ روان۔ اے سن ہجری، ہمے سال ابتدائی ماہ، ماہ محرم۔ و پدا اے ماہ گوشاں قمری سال، اے سالا گوشاں قمری سال، چو ہجری سال گوشاں، ایشی دومی نام ہے قمری سال۔ کہ ایشی مدار بنیادی تاریخانی، سال بنیاد ماہانی سرائیں، ماہ بنیاد روچانی سرائیں، روچ بنیاد ماہ سرائیں۔ ما درکے ما دانا مرچی ما اول شپی، پدا دومی شپ انت، سیمی شپ انت، 14 انت، 15 انت، 20 انت، ما بھی گار بو، پدا نوک سر درت، پدا اول انت۔ سجیں تاریخ ءِ مدار ماہ کسان مزن بوگے سرا۔ اے واسطہ ایشی نامی قمری ماہ۔ اور ما شما سرپد بہ بننے و بزاننے یک خبرے۔ دین و اسلام ہر معاملاتی ہستی، ہر احکامی ہستی، یعنی مدار گوں قمری سال سرا۔ گوں قمری سال۔ لہذا قمری ماہ تاریخانی یاد کنگ و زانگ فرض کفایہ۔ میتگ توکا، ملک توکا کسرا تاریخ یاد مبی، درس میتگ، درس ملک گناہگار۔ یکے کم از کم چوشیں بہ بی کہ ارے یاد بہ بنت تاریخ۔ رمضان ہمیشہ سرا ترا کہ یہ تاریخ یاد نہیں، چون کنے؟ عید ہمیشہ سرا ترا کہ یہ تاریخ یاد نہیں، چون کنے؟ تمام احکامات ہمیشہ سرا، لہذا ایشی یاد کنگ فرض کفایہ۔ اور دومی، کم از کم مسلمانانی ماہانی نام یاد بہ بنت۔ جنوری، فروری یاد آ کہ مئے مسلمانانی ماہ محرم، صفر، اے یاد نہیں۔ تاریخ یلہ دے، ماہ جند یاد نہیں۔ ماہانی حساب و یلہ دے کہ 12 ماہ کجام بگوشی۔ ہمیں ماہ گوزگاں ایشو بھی سرپد نہیں کواں ماہ ایں، دپے نے۔ اس کو کواں ماہ ایں، دپے نے۔ مسلمان کدے چو مت۔ یہ پائی کی اتر آدمی ملیچیں۔ کم از کم ہچو تو بزرگ تو بزان کواں ماہ ایں چلگائیں۔ تاریخ اگر تو ندانے، کم از کم ہچو تو بزانے کہ مرچگی ماہ کجام ماہ روگائیں۔ ہچو زانگ ضروری۔ ماہ محرم، مانگو اولی شرف پمیشے کہ سالے اولی ماہ انت۔ ہمیں بابرکتیں ماہ چی سالے ابتدا بی۔ دومی رب تعالی درائینت کہ اے سال کہ من بنائتگاں، سال ماہ کہ 12 من بنائتگاں، من مقرر کتگاں 12، ایشانی توکا چار ماہ ہستیاں شرفداراں، ایشانی توکا چارینانی توکا یک شرفداری ماہی، ماہ محرم۔ کہ اے نام ماہ محرم۔ ماہ محرم یک شرفداری ماہ۔ بعضی قوم قصہ ای زرتا کہ اے ماہ شرف اے واسطہ حاصل ایں کہ اے ماہ توکا رسول پاک صلی اللہ علیہ وسلم نماسگ حضرت بی بی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ چک، حضرت علی رضی اللہ تعالی عنہ چک، حضرت حسین رضی اللہ تعالی عنہ شہادت روچ۔ 10 تاریخ محرم حضرت حسین رضی اللہ تعالی عنہ شہید کنگ۔ تو باز ہمے گوشتا کہ اے روچ شان ہمیش انت کہ اے بابرکتیں روچا حضرت حسین رضی اللہ تعالی عنہ شہید کنگ بوت۔ قصہ اے نہیں، بلے قصہ اے نہیں، بلکہ اے گپا بجان، حضرت حسین رضی اللہ تعالی عنہ شہادت ہما بابرکتیں شہادتاں چی ایں کہ اے شہادت محرم 10 تاریخ بوت، کہ آ 10 تاریخ گوشاں عاشورہ روچ، یوم عاشورہ۔ شمے بلوچ گوشاں داسورہ، مشکو بلوچ داسورہ گوشاں۔ ورنہ اے ماہ ءِ بابرکتیں روچ کہ محرم ءِ 10 تاریخ ءَ گوشاں یوم عاشورہ۔ ہمے روچا دنیا جوڑ بوتا، ہمے روچا دنیا ختم کنگ بی۔ حضرت آدم علیہ السلام ءِ پیدائش ہم ہمے روچا، حضرت عیسیٰ علیہ السلام ءِ پیدائش ہم ہمے روچا، حضرت یونس علیہ الصلوۃ والسلام ماہیگ ءِ لاپا چی در کنگ بو ہم ہمے روچا۔ حضرت ایوب علیہ الصلوۃ والسلام شفا دیگ بو ہم ہمے روچا۔ حضرت یعقوب علیہ السلام، حضرت یوسف علیہ الصلوۃ والسلام کہ دوئینانی وت ما وتا باز زمانہ چی بعد، یعقوب علیہ السلام غم و غرصت و گریوگا چی بعد وتی فرزند محبوبین ملاقات کے کنگ بو، آ ہم بابرکتیں ہمے یوم عاشورہ۔ حضرت یوسف علیہ الصلوۃ والسلام مصر ءِ وزیر خزانہ جوڑ کنگ بو، بادشاہ جوڑ کنگ بو، غلامی ءَ چی بعد، براتانی مغلوب کنگا چی بعد، براتانی مظلوم کنگا چی بعد، چاہے دور دیگا چی بعد، دنیا ءِ جنجال و بزگیاں چی بعد، رب ذوالجلال ءَ را بادشاہ بنائیں، وزیر خزانہ بنائیں، آ ہم بابرکتیں یوم عاشورہ روچ۔ آ ہم بابرکتیں ہمے یوم عاشورہ روچ۔ دگہ ہزاراں شان و واقعہ ہاں یوم عاشورہ توکا۔ لہذا حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ شہادت ہما شہادتاں چی ایں کہ آئی 10 تاریخ بوت۔ 10 تاریخ فضیلت حضرت حسین رضی اللہ تعالی عنہ شہادت وجہ نہیں۔ اے واسطہ کہ یوم عاشورہ فضیلت روز اولا چی۔ اے روز اولا چی، روز اولا چی شان، روز اولا چی اللہ تعالی شی احترام داتا۔ اور اے بابرکتیں ماہ توکا چیزی اعمال، اے بابرکتیں ماہ توکا چیزی اعمال شا مردم اہتمام بکن۔ علامہ ابن رجب رحمت اللہ علیہ درائینی کہ چیزے عشرہ است ماہانی توکا مولا ذوالجلال سک دوست بند۔ سے ماہ انچیں است کہ اے سے ماہانی توکا رب ذوالجلال سے عشرہ ایر کتا۔ اے سئیں عشرہ مولا ذوالجلال سک دوست بند۔ ایشانی عبادت آمار آدگہ روچانی رنگا نئیں۔ ایشانی ثواب ڈیٹ، ثواب انداز دیگے اللہ تعالی آ روچانی انداز و طریقہ نئیں۔ اول نمبرا رمضان المبارک کے آخری بابرکتیں روچ، رمضان المبارک کے آخری دہیں روچ و آخری عشرہ، مولا ذوالجلال بارگاہ اشارہ وتی یک شرپے ہستن۔ دومی عشرہ کہ مولا ذوالجلال دوست بی، ذوالحج ماہ اولی عشرہ، عید ماہ کہ نوک در کے، ہما تاریخا بگر داں کہ مزنی عید صحبہ تک، اے ہما روچی کہ مولا ذوالجلال بارگاہ شانا بلائیں شان و شوکت و تعظیمی است۔ سیمی نمبر محرم الحرام عاشورہ عشرہ، رب ذوالجلال اے ماہ ہما عشرہ سک دوست بی، اے ماہ کس عبادت بکن، اے روچا نفل و نوافل مانے وانے، رب ذوالجلال ترا ڈبل ثواب عطا فرمائنی۔ اے روچانی توکا نیکی کنے، مولا ذوالجلال ترا ڈبل نیکی عطا فرمائنی۔ ہما رنگا اے ماہانی توکا نیکی ڈبل ایں، لہذا ہر کجام مردمے اے ماہ توکا کجام بھی برائی بکن، کجام بھی خطائی بکن، کجام بھی اللہ نافرمانی بکن، کجام بھی رب ذوالجلال نافرمانی بکن، رب ذوالجلال ہمایا سزا ہم ڈبل عطا فرمائنی۔ لہذا اے ماہ فضیلت، ہما رنگا ترا نیکی دوگنا رسی، ہما رنگا ترا ثواب ڈبل رسی، ہما رنگا ثواب ترا ضعف مضاعف ایں، ہما رنگا گناہ ہم ڈبل ایں۔ اے واسطہ کہ اے ماہ توکا، اے بابرکتیں روچانی توکا کسے گناہ کار کن، گڑا بزاں ہما رنگا، ہما رنگا یا اللہ نافرمانی کو، ہما رنگا اے روچے بے احترام، بے احترامی کو۔ اے روچانی بھی بے احترامی کتا، لہذا مولا ذوالجلال بطور سزا اشرا عذابا دگنا فرمائنی، اشے گناہ را ڈبل فرمائنی۔ یوم عاشورہ اعمالانی توکا اول نمبر اعمال ہمیشن کہ اے بابرکتیں روچاں ہر رنگیں سیاہ کاریاں چی وتارا دور بدار، ہر رنگیں گناہ کاراں چی وتارا دور بدار، ہر رنگیں سنتانی ذبح چی وتارا دور بدار، مولا ذوالجلال نافرمانیاں چی وتارا دور بدار۔ اے واسطہ کہ رب ذوالجلال اے ماہ را شان و شوکت داتا، اے ماہ مبارک ہما ماہ مبارک انت کہ اے ماہ شرف، اے ماہ عزت، اے ماہ قدر و قیمت حضرت آدم علیہ الصلوۃ والسلام شریعت ہم بغیر دانکہ محمد عربی نبی اکرم رسول معظم سرکار دو عالم سید ولد آدم رافت مجسم سید دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم شریعت تک تمامی شریعتانی توکا، تمامی دینانی توکا، تمامی اللہ احکامانی توکا اے ماہ احترام بوتا، تمامی انبیانی زبانی ماہ احترام بوتا، تمامی انبیانی امتانی زبانی ماہ احترام بوتا۔ لہذا اے ماہ احترام کسے بکن، تمامی دنیا عالم ارواحانی روح ایشی کردگارا تکلیف بی کہ تو اے ماہ عزتا نہ کنگائے، تو اے ماہ شرپا نہ کنگائے، اے ماہ مبارکا ہم وترا گناہا نہ دارگائے۔ اے بابرکتیں ماہ اتکا ہم تئی ہوش نیاگائیں، گناہ چی وترا دور نہ دارگائے۔ اے ماہ مبارک اتکا انگا بے نمازی بیماری تئی نہ روگائیں۔ اے ماہ مبارک اتکا انگا تئی بخل و کنجوسی بیماری نہ روگائیں۔ اے ماہ مبارک اتکا تئی چمانی غلط استعمال بیماری نہ روگائیں۔ اے ماہ مبارک اتکا تئی گوشانی سلکاری نہ روگائیں۔ اے ماہ مبارک بابرکتیں اتکا تئی دل جذبات پرچا بدل نہ بوگان؟ بدل بہ بولو بھائی۔ مولا ذوالجلال شرف پہ داتا، تیسرا لازم انت دنیا ہر شخصی اتکا، ہر پیغمبری اتکا، ہر پیغمبر ہر فرمان برداری اتکا، ہر وفادار و تابعداری اتکا، درساں اے ماہ قدر کتا، تنا تو بچ دگے۔ تو دنیا ذلیل ترین انسان ہے، تو دنیا اشکل اشکیائی انسان ہے، تو دنیا بدبخت ترین انسان ہے کہ اللہ تبارک و تعالی ہچو بندہانی، ہچو نیک و پارسہانی پاکیزیں جذبات تو مجروح کنگا ہے۔ تو تی گناہ مزاج تنگری الن نہ داتا، تو تی سلکاریانی مزاج تنگری الن نہ داتا۔ ہر روچ رو تو قبرے نیمگا روگا ہے، ہر ساعت رو تو مرگ نیمگا روگا ہے۔ تو شر کدی بے، تئی ارادہ کدی بدل باں، تئی جذبات کدی تازہ باں، تئی نیت کدی تجدید بی۔ نو تو کدی کجا روے، چے کنے؟ تئی قبرے دپ پچیں۔ ہر ساعت گوزی، ما گوشاں وجہ یک تاریخ نزدیک بوئیں تنخواہ بی۔ مزدور گلیں بیگاہ نزدیک بوگا منا پیسہ رسیت۔ مہلوک گلینت، پہلا بوگا زر رو کیت۔ لیکن افسوس اش ہر ساعت رو، ہر منٹ رو، ہر منٹانی، ہر گھنٹہ رواں، ہر گھنٹہانی ہر روچ رواں، ہر روچانی ہر ہفتگ گوزاں، ہر ہفتگانی ہر سال و تاریخ و تقویم گوزاں۔ تو مرگ نیمگا روگا سرپد ببو۔ مرگ نیمگا روگا۔ موت نیمگا روگا ایت۔ قبر تہنائیانی نیمگا روگا ہے، لہذا گناہ و سلکاری یلہ بدے۔ گناہ و چونی ہم چی بکنگی نہیں۔ بے نمازی مسلمان و چونی ہم چی ببوگی نہیں۔ اے بابرکتیں ماہ، اے بابرکتیں ماہ کسے نیت نوک مبا، آ یار بزاں بدبختی شومے ٹھپا لگتا تا زندگی وشی نہ گندی۔ دنیا راحتانی توکا بہ بی، دنیا وشیانی توکا بہ بی، اے وشی ءَ گل کت نہ کناں۔ دنیا دولتانی توکا بہ بی، اے دولت ءَ را خوشحال کت نہ کناں، اے دولت ءَ را خوش کت نہ کناں۔ پرچا خدائے ذوالجلال، خدائے ذوالجلال ناراضگی پٹ لگتا، وڑے ہچ نہ بی۔ خدا وعدہ کتا، ومن اعرض عن ذکری فان له معیشة ضنکا۔ ہر کجا مردمے منی دینا پشت بداں، خوی زندگی تنکئی، نرم بستر سرا وپتا وابے نے، دولتانی توکا ایں ڈپریشن مریض۔ دولتانی توکا ایں، ثروتانی توکا ایں، اشکو ہر وڑیں امیری، ہر وڑیں غریبی آئی وارتگیں نان دو آں۔ دورانا گیشتر وارت نہ کن، سینانا گیشتر وارت نہ کن، وا نوا لیٹرین رسنی گندان در کن۔ ہر شخص حقیقت ہمیش۔ ہر وڑیں سیری بے، ہر وڑیں امیری بے، ہر وڑیں شاہ و گدائی بے، سلطان و فقیر و پنڈوک بے، طرز ہمیشی، ور برو لائنی، خلاص۔ اے تئی حقیقت۔ لہذا ساعت روا مرگ نیمگا روگائے، خدائے نافرمانی ہچ پر نہ۔ ہم ٹیبا خدائے نافرمانی وکا۔ اے ماہ مبارکہ اولی آداب تمیشن گناہ کار نہ کرے، رضوا بہ روے۔ گناہ کار۔ دومی ماہ مبارکہ روچگ دارگ۔ روچگ دارگ سے طریقہ، شما شریعت بسمجھی۔ سے طریقہ روچگ دارگ۔ اول نمبر ایشیں کہ 9 تاریخ، 10 تاریخ، 11 تاریخ، سہیں روچاں روچگ بو۔ شنبے روچا، اتوار روچا، دوشنبے روچا، سہیں روچ روچگے گا۔ سے روچا روچگ۔ اول نمبر مستریں فضیلت ہے۔ دومی نمبر یا تو دو روچا روچگ بو۔ اگر دو روچا روچگ بے ترا دو پیکج است، کجام بھی شکی زورے، کجام بھی آپشنی زورے۔ یا تو ایشی شنبے و یک شنبے ء روچگ بو، یا تو یک شنبے و دو شنبے بو۔ یک شنبے ء ما کاں کہ مئے روچ ہمیشی۔ اتوار روچا عاشورہ روچ۔ لہذا 9 تاریخ و 10 تاریخ ء روچگ بو، یا تو ایشی 10 تاریخ و 11 تاریخ ء روچگ بو۔ اے دومی طریقہ۔ اچھا، آ فضیلت چاچی کمکے جہترے۔ آخری کوالٹی، ادنا درجہ، آ ایشی صرف پہ صرف یکیں روچے روچگا بدار۔ 10 تاریخ بس روچگا بدار۔ اے سے طریقہ سے ترا اجازت ہے۔ یا تو تہنا عاشورے روچگا بدار، یا عاشورے گوما دگہ دو روچ روچگ بدار، پشتا و دیما، یا تو ایشی کہ عاشورے گوما دگہ یک روچ پرکان، چاہے اے دیما زورے یا آ دیما زورے، چاہے 9 تاریخ زورے، چاہے 11 تاریخ زورے۔ اے روچگ طریق۔ اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم چی درائیں؟ سبحان اللہ۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام درائیں، رمضان فرضا چی بعد، رمضان المبارک کے بابرکتیں روچگاں چی بعد، اگاں بہترین، محبوب ترین، شترین روچگیں استیں گڑا عاشورہ بابرکتیں روچ انت۔ حدیث پاکا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایر بابرکتیں روچا روچگ داشت، 10 تاریخا روچگ داشت۔ اصحاب کرامانا بھی حکم دا، اے بابرکتیں روچا روچگ ببے کہ وشی روچ ات۔ اے روچا ہر کس روچگ بی بی، مولا ذوالجلال یہ سالی پورے زندگی توکا سالی کتگیں تمامی جرم و خطا و نالائکیانا معاف فرمائنی۔ سالی جرم معاف با، سالی گناہ اللہ معاف فرمائی۔ مولا ذوالجلال سالی گناہانا ختم فرمائنی تو معاف فرمائنی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم درائیت، لہذا اے بابرکتیں روچے روچگا شما جنی آدم و مردیں آدم بدارے، بلے جنی آدم وتی مرد اجازت گوما بداری۔ نفل روچگ حکم ہمیش کہ جنی آدمی روچگ بی، نفل روچگا وتی مردین کر اجازت بی، آ اوشی ببو گڑا روچگ بی بی، اگاں اوشی مبو گڑا مبی، بی بوگ اللہ تعالی ثواب داں۔ سبحان اللہ۔ آ جنی آدمی آ کہ مرد بگوشی روچگ مبو، مرد فرمانبرداری روچگ مبی، اے دیما وارت و اے دیما آپ وا و شربت وا و نان وا و روچگ دارانی پیمی ثواب کٹی۔ چوشیں بلائیں پیکج۔ اللہ مہربان۔ نفل روچگ حکم ہمیش کہ مرد کرے اجازت، فرضانہ، رمضان اجازت میں اجازت نہ لوٹی۔ رمضان گوشتے اگر روچگ نہ بی گڑا یہ سنٹا بیلڑیں زبر رگی۔ رمضان فرض ہے تو شے روچگ نہ، شر گنوکے نہ، ہوش شتا۔ رمضان روچگ فرض ہے، کسی مداری تی مجرمی، ممنی تی کافری۔ تو یہ روچگ منا شے مبو، ایشی گپ گوش در نہ۔ صحیح درے روچگ بدار۔ لیکن نفل روچگ کے باری کے اجازت۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دردانگیں صحابانا بھی حکم دا، ای بابرکتیں شان روچے روچگا بدارے۔ بلے واجہ درائیت کہ من و عاشورہ تنا 10 تاریخ روچگا را داشتا۔ شمارا ما ای بوشی منی دل و لوٹی کہ ای تانا روچے روچگ مبی، بلکہ ای روچا چی ساری روچگی بی بی یا کہ ای روچا چی بعد روچگی بی بی۔ پرچا کہ اے روچا یہودی بھی روچگ داراں، پرچا کہ اے روچا نصارا بھی روچگ داراں۔ گڑا تہنا ما اگاں روچگ بہ باں، گڑا ما بزاں ہماہانی وڑا طریقہ اختیار کو، لہذا آہانی مخالفت کنگی انت۔ ہمانی مخالفت بکن۔ آ تہنا 10 تاریخ، آ تہنا 10 تاریخ داراں۔ لہذا ما شما 10 و 11 یا کہ 9 و 10 روچگ داراں۔ واجہ ای تمنا اظہار کو۔ لیکن حضرت سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ درائیں کہ اللہ تعالی فرمائتا، وما تدری نفس بأی ارض تموت۔ کس نزان سرزمین کجام ٹکی کہ یہ روح در کیت۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم ای تمنا کو، ای واہشت وتی قلب ء تھا داشت۔ دیم سال ما دو روچا روچگ بی، لیکن آ تاریخ نیاتک، آ روچ نیاتک، آ ساعت نیاتک۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم چری جہان پردہ پوش۔ لہذا واجہ تمنا کہ من دو روچ بداری۔ اے واسطہ لہذا اے چونکہ تہنا اے روچے روچگ بھی واجہ داشتا، اے واسطہ کسی تہنا اے روچے روچگا بداری ہم گنجائش ہست۔ لیکن واجہ تمنا دو روچے بوتا، کسی دو روچگ داری گیشتر فضیلت ہے، سے روچگ داری ایشی چی مسترین فضیلت ہے۔ سیمی نمبر صدقہ و خیرات۔ اے ماہ توکا کس بخیل ببیت، اے ماہ توکا وتی زراں بچی تو ایر بکن، ہمیشہ واسطہ غریبی آئی سرا آئی پشتا ٹپا جنگ بی، زندگی تے غریبی۔ اور ہر کجام مردم اے روچاں بابرکتیں عاشورہ روچاں تے دسترخوان ہر چیز ایر بکن۔ سبحان اللہ، اے بلائیں گپے، واب مہ بے آگا بے۔ اے بلائیں گپے۔ مردم اتر ذلیل کتا لاٹری پشتا کہ من گاڑی کٹی بہائی کے سیٹ بھی لاٹری حرامی سودی۔ تو بس سودا و حرام خوری تو زندگی گوازینگا ہے، اندازہ بھی۔ شر معمولی سمجھتا۔ 2000 کلدار دئی میں ایک زی گاڑی کٹی برابر بھی۔ 2000 کلدار دئی وٹو پاپی دک کے شانے توکا بھی، زندگ شانے توکا نہ بے گپا یاد۔ سود دو مردم انچیں است، اللہ تعالی دھمکی داتا ہم گوش دارے۔ دو مردم انچیں است، اللہ گوشتا ایشان کو ما وم مڑینگو، منی پیغمبر بل، منی کام، منی پرشتہ بل، ما یہ وقت گٹا گری۔ یک ہما کہ علماء ہنی خلاف بی بی، یک ہما سود بوا۔ ہر کس کہ علماء ہنی خلاف بی بی، اللہ ذوالجلال فرمانی، ہر شے برینا چاہے گٹے کش کنوک من وت ہوں۔ وتی دست قدرتانی کو مشے گٹا ما کسو کئی۔ اور ہر کجا مردمے سود مزاج بزوری، سود خور بی بی، جوا خور بی بی، لاٹری جوا ہی۔ لگے اشکو، لگے بالے نہ لگے اشکو پیشے آلے، ہمیش۔ یہ جوا ہی بو۔ تو والے میں برابر بی۔ برابری حرکت نہ کنے، کسے کتا استغفار توبہ بکن۔ او کسے کتا کٹتا، ایشی ارا، یہ درست پیسہ ہاں بے ثواب نیت خیرات بکن۔ غریبی اچھی تو علاج کتا کا مجھے بدے۔ ثواب نیت بھی ملا۔ بہرحال، اے ماہ بابرکتیں روچے خاصیں عمل ہستی، ایشی بکش بکن۔ عمل چی آسان کارے۔ ہر کجا مردمے عاشورہ روچہ وتی لوگا ٹھیٹ ورگ بہ بنائینی، چکا خوب بوارینی۔ اچو گندہ تی خاصیں مہمانی دوستی کہ، خاصیں دوستی کہ خوب اچھی است دسترخوان سرا۔ اشکو ہرچی است۔ خاصیں مہمانی کہ تو وتی دسترخوان ہما وڑ کنے۔ اے بابرکتیں روچا دسترخوان وتی چکانی واسطہ ہمیچو پرا بکنے، اللہ تعالی پورے سالے تی رزق باز۔ پورے سالے۔ اے بزرگی فرمائنی، 25 سال تک ما ٹرائی کو۔ ہر روچا ما اے روچا وتی چکانا خوب وارین، دا کہ پورے سال منی زبردست گوست۔ پورے سالا کمائی، اشکو، اور منی دولت انداز، رزق انداز، ہر آدگہ روچاں چی بدل بو۔ 25 سال اوشی من ٹرائی کو ہمیں وڑا۔ لہذا اے حدیث سرا کسی عمل بکا، انشاءاللہ العزیز فائدہ گندی۔ تو اے بابرکتیں ماہ یک عمل ہمیشی مردم روچگ بداری، یک ہمیشی ترا گناہ چی دور بداری، سیمی ہمیشی کہ خیرات بکن۔ صدقہ بدے، خوب خیرات بکن۔ اے ماہ ترا کنگلا کن، یلا دکلداری مبیتی کرا۔ اے ماہ کہ تو پہ دیگ ثواب جاگہ دیگ کنگلا بوتے، اللہ تعالی 11 ماہ ترا سیٹ کن۔ 11 ماہ ترا رزقا باز کن۔ و خاص کر عاشورہ روچ کہ بی تو چوکا خوب وارے۔ ہر چی تو دستا بھی بکن، کباب، شباب، پتکگے۔ اشکو ہر چی تو زانے خود کنے، چوکا ہر چی وش بھی خوب بدے۔ ایشی واسطہ ترا گنوک و مکتی جندے گا، و وتی واسطہ ٹینٹی بکا تو برابر بے۔ دگہ را دیگی نہ چے تو دل ترکے۔ وتی ورگے گاں، وتی ورگا برابر کن، ہمیشہ واسطہ برابر۔ سال اللہ تعالی رزقا تئی بڑھائی۔ دعا ہے کہ اللہ تبارک و تعالی بابرکتیں روچاں۔